السلام علیکم، میں راشد لطیف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل راشد سرائیکی۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں نویں وے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہلے پہنچدی رہے۔ گولی بعد وچ پہنچے، ویڈیو میݙی پہلے پہنچ ونڄے تہاݙے تک۔ تاں تہاکوں اڄ ہک ٻیا بندہ ݙکھیندے پئے جیڑھا 7 مہینے دا ڄمیا والا ہے، اساں اوندا انٹرویو نال کرویندے پئے سے۔ اوندے چ زور طاقت اتنی ہے، ساݙے کولوں وی زیادہ ہے۔ تاں او اتھے نال کھڑے تے فی الحال شرم کریندا کھڑے، لیکن ایندی شرم میں ختم کرا کے ویڈیو دے وچ آنیساں کہ اڳے وی پہلے ݙو چار دفعہ آیا کھڑے، جل میں ڳالھ کیتی میں اے اوں درکیا ہے۔ تیری کتنی سال عمر ہے؟ میری؟ ہاں۔ 24 سال۔ 24 سال دا تھیا کھڑے، کیونکہ 7 مہینے دا پیدا تھیا والا ہے نا، اے 11 مہینے دے بعد 24 سال دا تھی ڳیا۔ تاں ڳالھ منݨ والی نہیں، لیکن سچ منݨا پوسی۔ ٹھیک ہے، تاں اوندے کولوں وݙا جیڑھا تھیا کھڑے، او 4 مہینے اوں کنے وݙا ہے۔ 4 مہینے وݙا ہے۔ کوئی چیز سمجھ نہیں آندی۔ او 4 مہینے کیویں وݙا ہے؟ شناختی کارڈ تے تھوڑا گڑبڑ تھئی ہے، ایں وجہ کوں انہیں دا مسئلہ مسائل بݨ ڳئے۔ فائنلی ویورز، کم کار کر کے وت کل دی کار وت اتھاں دکان تے آ ڳئے سے۔ دکان تے آ کے اتھاں کہ چلو ویڈیو بݨاؤں، کیونکہ ویڈیو مکمل کرݨی ہے۔ حالے تک اساں ویڈیو مکمل کونی کیتی، تہاکوں پتہ ہے کہ 1 منٹ تھی چکے سے ویڈیو جیڑھی بݨی ہوئی ہے پہلے والی، تاں ٻئی ویڈیو اڄے تک اساں مکمل کونی کیتی۔ تے اے جیڑھی ویڈیو شام تھی چکی ہے، شام کوں ویڈیو بݨاوݨی وی ہے، پوری مکمل کرݨی ہے، ولا کوں ایڈٹ وی کرݨی ہے شام کوں۔ تاں سردی دا کار ہے، فل ٻہوں بے تحاشا سردی ہے۔ تاں اساں ٻیٹھے سے تاں بھا ٻلدی پئی چولہے دی، تہاکوں بھا ݙکھیندے سے۔ نظر آئی ہوسی، ایندے وچ بھا ٻلدی پئی ہے، اساں بھا سکیندے ٻیٹھے سے، تاں سردی توں کولوں او بچا تھیندا پئے۔ اگر بھا نہ سکو تاں سردی اتنی ٻہوں بے تحاشا سردی ہے، بے تحاشا، جیندی وجہ کولوں اے سارا سسٹم بس جام تھی ویندے بالکل۔ تاں فی الحال اتھاں ادھر بھا ٻلدی پئی ہے، اے صرف چولہا ہے بجلی والا، بجلی کھڑی ہے تے چلدا پئے، بجلی ڳئی تے بند تھیا ویسی۔ تاں ایں وجہ کولوں بجلی جلدی کھڑی ہے، اساں بھا سکیندے۔ اتنی بلا سردی دے وچ تہاݙے واسطے ویڈیو بݨیندا ٻیٹھے، تاں ہݨ تاں خدا دا خوف کرو، ویڈیو کوں لائک کرو اور چینل کوں سبسکرائب کرو تے شیئر وی اڳتے کرو۔ اتنی بلا محنت کرݨ دے باوجود وی تساں ساݙی ویڈیو کوں لائک، چینل کوں شیئر نہ کریسو تاں پچھے کوئی فائدہ کونی ویڈیو بݨاوݨ دا ساݙا۔ ٹھیک ہے، تاں وݙی ٻہوں ساری سردی ہے، سردی دے وچ اساں اتنی بلا ویڈیو بݨیندے ٻیٹھے سے، تساں اڄݨ تہاݙا حق بݨدے ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، اڳتے پھیلا ݙیو، آگ دی طرح پھیلا ݙیو۔ تہاکوں کجھ میں شہر the view ݙکھینا، ایں وقت ریتڑا شہر بالکل سنسان تھی چکے، بالکل ختم تھی چکے، مطلب ہے کوئی دکان نہیں کونی کھلی پئی سی، بالکل بند تھی چکے۔ اب تم لوگ غلطی سے اگر نئے ہو تو سبسکرائب کرو، وہ جو لال والا بٹن ہے اس پہ اپنے جیجا جی پھینک کے مارو یا پھوپھا جی، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔ اب میں بھی جا رہا ہوں، مجھے مٹھیا بیلنے جانا ہے۔ بائے۔ تساں بازار ݙٹھے وے بالکل بند تھی چکے، بالکل سنسان تھی چکے، ختم تھی چکے۔ اس بعد اتھاں ہی کراں بس ویڈیو دا۔ امید ہے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی، جے ساݙی ویڈیو تہاکوں پسند آئی، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ ملسوں ہک نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔